Ассаламу алейкум, دوستان. Инак майда как видео о синхронизации соати Amazfit با Strava رفتیم. اینک میگذاریم به زمین زب یعنی Amazfit. اینجا میگذاریم به профиль, привязка аккаунта к стороннему сервису و اینجا Strava دریافت میکنیم و در آغاز میبینیم که حالا علاقه نیست. اینجا اندک اینستروکسی در پایین آمده است، پخش میکنیم و بعدی پخش ما میگذاریم به صحیفه ای که ما میتونیم طریق آن در Strava رجیستراسیون شدیم، یعنی با گوگل برای مثال. و اینجا Strava میپرسد که آیا ما upload from zip یعنی از zip به Strava معلومات ها را گیریم یا نه. اینجا میتونیم مانیم галочка رو авторизация و یک چیزی عجیب میشود بعدی سینخرونیزация یعنی پیوست شد میگذاریم به Strava و Strava یک چیز عجیب اینجا میبینیم که برای مثال امروز این ثبت از Strava است، این ثبت باشد از زبط آمده است. یعنی چی خیلی میبینیم وقتی به Strava اینجا همگی تنها کراسوفک آمده است و اگر به ثبت زبط میگذاریم این اختراش Amazfit اینجا ساعت هم آمده است و اینجا اینچنین معلومات بیشتر تپیشیدی و دیگر معلومات رو گرفتن ممکن. در صحیفه آن 100 کیلومتر شده است. عجیب مرا تبریک گویاکی. برای چی گویاکی؟ چون که اینجا مورنینگ ران از Amazfit آمده است و این ثبت خودم و گویاکی ما دو بار دویده ایم. باید یکی از این ثبت ها رو کار کنیم، یعنی زبط Amazfit ثبت خود رو، Strava ثبت خود رو اینجا میگذارم و بین خود سینخرونیزاسیون ندارم. یعنی وقتی که ما دو رو با Strava آغاز کردیم یا با Amazfit آغاز کردیم به هم دیگر سینخرونیزاسیون ندارم و وقتی دو به آخر میرسد شاید از آنی که ساعت فرق میکند، سرعت فرق میکند، آنها این معلومات رو اندک با هم گویا که دو معلومات گفتن و ما باید یکی از این معلومات ها رو کار کنیم تا استاتیستیکا خطا نشود. شاید یگان راه فیلتر یا سینخرونیزاسیون هست، متاسفانه حالا خبر ندارم. البته انتظار میشیم سینخرونیزاسیون رو و انا این معلومات دقت میدیم. 6 فوریه مورنینگ ران از Amazfit آمده است و هم از Strava 6 فوریه و یک چند دوی آخر همین خیلی تکرار شده است. 5 فوریه گویا که دو باشد، 4 هم همین خیل و یک چند دو همین خیل آمده است و دوهای تکرار رو عین حال باید دستکی از برنامه خارج کنیم. یعنی 25 ژانویه اگر ما گوییم تخمین 10 دوی آخر را Amazfit تکرارا به Strava ثبت کرده است و البته این استاتیستیکا را خطا میکند و آن دفعه رو خارج میکنیم از Strava. یعنی میابیم 26 ژانویه همون ساعت همون مسافه وارد میشویم و با این رو اون رو دلیل میکنیم. یعنی دوستان عجیب میشود اگر رفت و وقتی دو شما با خود ساعت ندارید یا زردی ساعتتان تمام شد، البته زبط همه ثبت ها رو میگیرد و وقتی سینخرونیزاسیون به Strava
мекӯчонад. Албатта ҳама маълумотро копӣ мешаванд. Баъд дар Strava метавонед маълумотро гӯи матн ҳамроҳ кунед, расм ҳамроҳ кунед ва бо он бо дӯстон поделиться кунед ва статистика баред. яъне шояд яке аз сабабҳои 10 сабти охирӣ аз соат ба Strava гузаштан шояд анон галочке ки мо ҳангоми синхронизатсия гузошта будем ҳамон бошад. Инчунин хотир расон мешавем ки дар Strava гурӯҳи дафтиҷӣ низ вуҷуд дорад. пайваст шавед, бипайвандед, давед ва инҷо албатта статистика бисёр чизҳо ҳаст ки албатта хушатон меояд, аҷиб аст ва мотиватсия медиҳад. дӯстон, имкон дошта бошед албатта лайк, поделиться ва то давраҳои оянда.